يار بابا، مان سمجهان پيو ته اندر ۾ تنهنجي انتقام جي باهه ٻري پئي، باهه. خير ته آهي نه؟ تون ته باهه جي ڳالهه ٿو ڪرين، منهنجي ته اندر ۾ کوها ٿا پيا ٻرن، کوها. ان ڇوري چاڪڙيء جيڪا منهنجي بيعزتي ڪئي آهي نه، اها بيعزتي ته مون کان ڏينهن قيامت تائين نه وسرندي. انهيء گلشير ۽ ادي حسينا جا هن کي مان خون معاف ڪري ڇڏيا. پر هاڻي پٽ انهيء کان سڀ پلاند ڳڙي ڳڙي وٺبا. ڪونه ڇڏيندوسانس، ڪندوسانس وهڙي تارا، گول تارا. ير بابا هن وقت اڪبر خان وارا چاڪر خان جي پويان آهن. تون رڳو پري کان ويهي تماشو ڏس، تماشو. اڙي تماشي وارا ڏينهن ختم ٿي ويا. هاڻي اسان کي انهيء دشمنيء مان فائدو وٺڻو آ. او بابا، او بابا، تون ۽ مان چاڪر خان جي ڊهه کي سنڀالي ڪونه سگهنداسين. ڀلائي ان ۾ اٿئي ته پري کان ويهي تماشو ڏس. اڙي نه، هاڻي ميدان کان ٻاهر ناهي بيهڻو. هي گهر ۾ جيڪي زنگيل اوزار آهن نه اوزار، پاء کن تيل وٺي انهن کي هڻي ڇڏ ۽ گزيون به هڻي ڇڏين. جيئن ئي اڪبر خان وارا هن جي مٿان فائرنگ ڪن نه ۽ ڳوٺ ۾ ڀڄ ڀڄان ٿي وڃي، وٺ وٺان ٿي وڃي ۽ موقعو وٺي يا ته تون انهي چاڪڙي خان کي ليٽائي وجهه يا انهي ايٽ جي گولي سانول موڙ مهارا کي ليٽائي وجهه ۽ جيڪڏهن اهو توکان ڪم ٿي ويو نه ته پوء مان سمجهندس ته ماڻهي جو تون پٽ ناهين، تون منهنجو پٽ آهين. يار بابا هڪڙي ڳالهه ٻڌاء، توکي اڃا اعتبار نه آهي ته مان تنهنجو پٽ آهيان؟ ذرا هاڻي جيڪڏهن تون منهنجو اصلي پٽ آهين نه ته توکي هر حال ۾ اهو ڪم ڪرڻو ئي پوندو. يار بابا ائين سمجهه ته تنهنجو ڪم ٿي ويو. ماڻي تارا گول تارا. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.